الله الرحمن الرحيم. أفرادا نبعث أفرادا لحساب نحشر آفادا. مجموعة راية التوحيد تقدم إلى أين نذهب؟ عظيم. أفرادا نبعث أفرادا لحساب نحشر آحادا والفزع. الحديث خطير والقضية مهمة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، وبعد. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. برنامجنا اليومي من مقالات فضيل ابن عياض رحمه الله. سقنتان كين هرا جتش فضيل ابن عياض تكن سنف قباب سيد بچو برباديتي ربي رحمة إسافا قدو. دران درسي أحييكم بتحية الإسلام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أبليا كان رجل عند فضيل بن عياض رحمه الله فسأله عن عمره. نمجتك فضيل بن عياض برتاي تاوتري فضيل عمرين كيمي قجي سقافته، فقال بلغت 60. غربر جهات ما جهين جرجئ نمج ديبسي في جنان. قال منذ 60 عام وأنت تذهب إلى الموت. غربر جهات ماتي bara tokko kaasee haga bara 60 kana gara eessaatti deemutti jirta, gara du'aatti kan deemutti jirtu jeeni jennaan Fudeel. Qaala arrajulu innaa lillaahi wa innaa ilayhi raajicuun. Namichi maal jee, agartee nuti kanuma rabbiitii garuma rabbiitti deebi'oodha, waan gartee namni musiibaan itti buute jedhu jee jennaan maal jedhee irraa tare Fudeel ibnu Iyaad. Qaal atadrii maa qult, sawaan jette kanni beeytaa jeen. قال قلت إنا لله وإنا إليه راجعون. إيه نتكن ربي تيقر ربي دي بنن جين. قال أتدري معناها؟ صح معنى شي بيتا جين فضيل بن عياض رحمه الله. قال فسرها لنا يا فضيل، يا فضيل ميوال جيتنا هيك جنان. قال قلت إنا لله، أتيرو إنا لله جتسن، أي إنا عبد لله نتقبر ربي تجت. وقلت إنا إليه راجعون، يرومو إنا لله وإنا إليه راجعون جتي قلت سن. قلت أي إنا نموت ونبعث ونسأل من ذنبنا بواحد واحد. قنا دوني بقدون سنيو كاني وانجل خين راتخ غافتي. فمن عرف هذا نمني خنا كنت بيك يجب عليه الاحتمام بالعبادة والتبعد كل البعد عن المعصية. نمني خنا بيك قرتي عبادات مرتفتشو في معصية ربي ونجلو صبا بدعا في حرام الرا سريت كفقاتشو قبو فضيل بن عياض جي جنان نمتشي بوي جنان فضيل بن عياض اللي إسا وجن بوي. فتباقوا حزب الله المفلحين. يا أبو لين إسلاما أين نحن اليوم؟ عمرين كن يميكا غرا إيسات كان ديمو تجرو غرا دعات كان ديمو تجرو. إرقم ربي عليه الصلاة والسلام أكثروا من ذكر هذه من اللذات. غرتي kuttuu qananiidha yaadachuu baay'isaa jedhan. Du'a kana guyyaanitti yeroo 100 caalaa hin yaadadha jedhan ergamaan rabbii alayhi salaatu wassalaam. Isa kanaaf fastacidduu qophaawaa dooni dhufutti jira, dalagaa ikhlaasa qabduun isiniin jedha. Wassalaamu alaykum warahmatullaahi ta'aalaa wabarakaatuh. والفزع عرانا ووجوه والمشهد أكبر وعظيم. أفرادا نبعث أفرادا لحساب نحشر آحاد والفزع.